lots of experience, and he's also coached via Rabat and Fez, Raja Casablanca, Berkane. And there he is there, and with the light blue shirt, with a light blue polo shirt. As we get ready for kickoff, it's about time that the referee blows the whistle for this Group B encounter. All to play for. It's match day four. Points most definitely mean prizes at this stage of the competition. As we get long ball. Nas takes it short. Is the cross coming in? It's not clear. There's a great opportunity there, but the shot by Hadoudi doesn't hit the target. A shake of the head. He knows that he should have done better than that. But what was happening in the defense? That was very poor. Look at that clearance of the Algerian half. Little chip into the penalty area. A few dangerous players. A good ball out to the right-hand side. Now, can they get a decent cross? And the cross comes into the penalty area. Is that a header? Yes, it is, but it's... See if Okputu can get his head on the ball. There's a little flick, or just a little slip there. And the cross finally into the penalty area. It's... High ball into the penalty area. Okputu on a good header by Bamama, and the cross coming into the penalty area. Doubled as well. Just trying to get... There's the Tanzanian... Centre forward Msuva, and the follow-up just not on target. Nana was there. Good work, very good work. Oh, he's just pushed the ball a little bit too far. Great ball, an opportunity here. Loads of players up as well, and that's kicked away. Ball out wide, cutting inside, putting it on his left foot. There's the shot, it's low, and that is indeed by Sardi. Sardi, and that's an excellent cross into the penalty area. Bugalmuna goes down, and I think he got... Well, just shoved a little bit because he was waiting to have Astati with the free kick into the penalty area. Oh, see a team that wins. A draw will do nothing. That was a very poor clearance. An opportunity with a... That's a good ball out to the left-hand side. Now, a decent cross coming in. There it is. Oh, it's a goal! It's a goal! They've scored the home side. El Jadida find the back of the net. And there it is. Msuva, the Tanzanian hitman, rising and meeting that cross from the left-hand side, which was just delightful. And in the back of the net it goes. And the centre forward from Dar es Salaam puts the home side ahead. The Moroccans jumping with joy as they celebrate the opening goal in what, the 23rd minute here at home against Stade El Abdi. دفاع براسية اللاعب إلياس سيدهم. متابعة مرة ثانية تصويبة. قوية تعدي. سريع مهاري جابه. خطير جابه. هتقوم تقطورة. المهارة والانطلاق والسقوط وضرب الجزاء. ضرب الجزاء لصالح وفاق السيف الجزائري. النجم الخطير القائد والكابتن اللاعب المهاري الفنان النجم جابه عمل انطلاق عن طريق ومهارة فردية كبيرة جميلة جدا وعلى طول السقوط وعرقلة وانذار كمان موجود بيبو محمد بجلمونة واليوسفي والتعادل جول هدف التعادل لوفاق السيف بقدم حبيب بجلمونة في الدقيقة مشاهدينا 32 من زمن الشوط الأول. شوط أول مثير، شوط أول جميل، شوط أول في كورة، في متعة، في جمال، في هدفين لحقورة المهار وربك الشمال لفابريس إنجا عرضية راسمة الدفاع. بطولة كأس الاتحاد الأفريقي في عام 2009 كان يرفع الراس بكل تأكيد. عرضية ورا التين لقى هزيمة في اللقاء الأول. قطعة انطلاقة خطيرة واللمس والتألق الكبير للحارس زغبة. يا الخطورة يا الخطأ كبير رهيب قاتل بكل تأكيد من ربيعي، ولكن يا طالق الحارس مصطفى زي جدا من إنجاه على اليمين. هوبا عرضية في إيد الحارس. يسلم حلوة البسطول، يسلم روعة من رضواني. عدى راح راسي اليمين هجمة طارق أستاتي. أستاتي عرضية جت في قاعدة أمامية. بلال المجري مع كرة بلال بعرضية دفاع روعة. التطواني وحسنية أجدير كل دول فرق كبيرة موجودة في
بص المهارة، الله عليك يا جابو، الله عليك يا مس العرب، الله عليك يا مس الجزائر. عرضية الجماهير الموجودة في الملعب، كرة طولية أمامية خطير ودفاع، لمسة يد وفاول، وأكيد في إنذار، أكيد في إنذار، إنذار ولا كارت أحمر، إنذار من نصيب رقم 5 يوسف أجردول. خد على طول جابه، جابه التصويب، ولكن تعاد يدوب برا الملعب. ادي الكابتن وجابه، خطير سريع. تتاليتين مباراة اليوم مهمة جدا للفرقتين، تصويبة ضعيفة بعيدة. 2015 و2017 هم دول أعزائي المشاهدين 18 بطولة محلية. الباك اليمين لرضواني مع كورة بالعرض ورا ناحية اللاعب جابه، أمامية جابه، ودفاع من هدهود. وآخر مرة في عام 2012 وفاز مرتين بلقب السوبر الجزائري، والمرتين بالعرض للدفاع المغربي. بس امامي خطيره قويه، تعادت العشرة. وكان اللاعب ابوتو كان واحد من نجوم هذه البطوله. صفاره وفاول، ما خلاص هتكون المهمه صعبه جدا، هتكون المهمه صعبه. فاعل جديدي، اللمسه الراسيه، متابعه خطيره، تصويبه قويه، حلوه التصويبه، قويه، صاروخيه رهيبه بقدم النجم جابو. منك يا جابو، منك يا جابو، خطير سريع. حتى الان التعادل 1-1. كرة طولية، استلام روعة، عاوز يعدي، دفاع، تغطية مثالية. لكن في المقابل الدفاع المغربي مشاركة تانية في تاريخه، انطلاقة مهارة خطيرة من جابه، لمسة بلال المجري، بلال والعرضية الجميلة والراسية والهدف، مش ممكن. الهدف بيضيع بشكل غريب عجيب رهيب غير عادي. يا الراسية، يا الراسية الساحرة من مسوفا، والمتابعة الروعة بقدم المهاجم النيجيري اللاعب اكبوتو. محمد اسلام عدى برؤية باستلام، ولكن في التسلل واضح، دران متابعة، لسه في خطورة بعرضية عالية، متابعة خطورة تاني، متابعة عادف على اليمين لاستات، العرضية قوية خطيرة، الرسام المتابعة، منطقة طولة خطيرة بعرضية، ودفاع رائع جدا بقدمين بقدم على طول، بدران متابعة، لسه في خطورة بعرضية عالية، منطقة طولة. المجموعة الثانية مولودية الجزائر أمام مازيمبي، ولقاء خطير، منطقة طولة، التصويب والهدف، مش ممكن، مش ممكن، مش معقول. أكرم جحنيت وهدف بيضيع. عم 6 لقاءات، والاول والثاني في كل مجموعه يصل وتاهل للربع النهائي. خطير راسيه ممتازه، مره ثانيه لفابريس الجوا، تصويب وصد للدفاع المغربي، كرة عالية فوق والراسية والمتابعة، فابريس انجا امامية خطيرة لبلال، والعرضية والدفاع. بطولة دوري ابطال افريقيا على طول، عرضية ساحرة، تألق كبير لمصطفى ازيغبا، ولكن في التحام وفي فاول لصالح نادي وفاق السيف الجزائري. سلامات اللاعب مصطفى ازيغبا، حارس المرمى، حارس عمل مستوى عالي جدا حتى الان. علي عش مرة خطيرة، منطقة طورة، الهجمة باص امامي، تصويب، ولكن طلعت بره بعيدة جدا، طلعت بره بعيدة جدا بقدم المهاجم النيجيري اكبوتو رقم 26. هذا اللاعب اكبوتو النيجيري، امامية لفابريس انجا بعرضية، دفاع مرة ثانية جابه برؤية بلمحة جميلة بعرضية عالية براسية روعة، استلمها مهارة فردية خطيرة، مهارة وانطلاق وسقوط، سقوط هي قوية، تحرك جيد، هجمة منظمة جيدة خطيرة، العرضية والدفاع. من نهاية المباراة والنتيجة حتى الآن التعادل الإيجابي. ورا لبلال المجري، عدى بلال، تصويبة، دفاع، تلعب برا، زول رقم 21 بالنسبة لوفاق السيف، هجمة منطقة طول العرضية، حبيب بجلمون خطيرة، دفاع متابعة، تصويب.